شکفته بهارون، گل سرخ خورشید باز اومد و شب شد گریزون، گل سرخ خورشید باز اومد و شب شد گریزون، کوها لاله زارن، کوها لاله زارن، لاله ها بیدارن، لاله ها بیدارن، تو کوها دارن گل گل گل، آفتاب و بیکارن، جان جان جان، یه جنگل ستاره داره، جان جان، یه جنگل ستاره داره. درود و سلام بر شما بینندگان ارجمند شبکه جهانی اندیشه، فرامرز فروزنده هستم و به اتفاق آقای پیمان برنامه دیگری از مجموعه همصدایی رو در این ساعت به شما تقدیم میکنم. اجازه بدید خبرها رو با یک خبر که خبر محلی هست ولی خبر بسیار مهمی هست خدمتتون آغاز بکنم. امروز در رسانه‌های آمریکا اعلام شد که کسانی که عده‌ای از کسانی که از اکتبر سال 2014 تا ژانویه 2015 به بیمارستان UCLA برای آزمایش اندوسکوپی مراجعه کردن، فکر میکنم اندوسکوپی همون آزمایشی است که در واقع لوله‌ای رو وارد معده میکنن برای عکس برداری داخل معده، به علت اینکه این دستگاه ها آلوده به باکتری بودن که این باکتری ها توسط سیستم های ضد عفونی کننده معمول بیمارستان در واقع از بین نرفتن، دو نفر از این کسانی که تحت این آزمایش قرار گرفتند متاسفانه فوت کردند، 5 نفر در شرایط فوق‌العاده وخیمی در بیمارستان به سر می‌برند و 179 نفر دیگه هم احتمال دارد که آلوده شده باشند و در معرض خطر باشند. این خبر از نظر محلی و با توجه به اینکه تأسیسات پزشکی دانشگاه UCLA از معتبرترین تأسیسات موجود در کل ایالات متحده آمریکا و ایالات کالیفرنیا به خصوص هست، حائز اهمیت. اجازه بدید به گزارش رسانه‌های محلی لس آنجلس از این رویداد با هم نگاه کنیم. Alert. Ronald Reagan UCLA Medical Center is in the process of notifying nearly 200 people that they may have been exposed to the potentially deadly bacteria. 2 people who were infected have passed away. Eyewitness News reporter Q McRae is live in Westwood with more. Good morning, Q. Good morning, Leslie. Here's the latest from the UCLA Medical Center. You mentioned the 2 people who passed away. UCLA medical officials believe that CRE, the superbug, may have contributed to 2 deaths. They know of at least 5 other patients who have the bacteria right now, and that's a number that could likely grow, Leslie, because they believe 179 of their patients between October of last year and January of this year were exposed to the bacteria due to equipment just like this one. Here's a picture of an endoscope. Now, according to UCLA officials, at this moment, they are contacting the 179 patients and sending them at-home tests to check for the infection. Superbug is what they're calling the bacteria which causes the infection known as CRE. And a doctor we spoke to says CRE has most likely evolved into a super infection over the past couple of decades, making it extremely difficult to cure. One expert says that if the CRE infection gets into your bloodstream, it has a 50% mortality rate. And as we mentioned, as we mentioned, at least 179
patients here at the UCLA Medical Center were exposed to the bacteria. Now, ABC News Chief Health and Medical Editor Dr. Richard Besser spoke this morning on Good Morning America. Here's what he had to say about the equipment and sanitizing it. One of the things about this, as they've looked, in many of these outbreaks, they can't find a breakdown in any of those cleaning procedures. So there's something going on here, whether they have to change the procedures or not. But there's a reason that scopes are spreading this. Now, you can watch his full interview on Good Morning America later on this morning at 7 a.m. Now, UCLA health officials released a statement which reads in part, quote, "The two scopes involved with the infection were immediately removed, and UCLA is now utilizing a decontamination process that goes above and beyond the manufacturer and national standards." Now, we also spoke with an attorney representing one of the patients affected with CRE. He says his patient's doing just fine, but the attorney doesn't blame UCLA for the spread. He instead blames the manufacturer. The latest stats that we have show that since 2012, there have been at least a half a dozen outbreaks of CRE across the country, reaching more than 150 people. That's the latest here live this morning from Westwood. I'm Hugh McCray, ABC 7 Eyewitness News. بله. و ما درباره اخبار سیاسی مهمترین شاید خبری که امروز در آمریکا پخش شد در واقع دو سخنرانی بود از آقای باراک اوباما در نشست ویژه مبارزه با افرادگرایی و خشونت که سخنرانی دومشون رو امروز ایراد کردند. رئیس جمهور آمریکا در این سخنرانی این ادعا رو که غرب با اسلام در جنگ هست دروغی زشت ذکر کرد و بر ضرورت مقابله با افرادگرایی تاکید کرد. رئیس جمهور آمریکا یادآور شد که بخش قابل توجهی از تبلیغات گروه‌هایی همچون القاعده و داعش در جوامع مسلمان انجام می‌شود. او گفت جوامع مسلمان از جمله نخبگان و روحانی‌ها مسئولیت دارند که نه تنها باورهای این گروه‌ها بلکه این ادعا را هم که ما به نوعی درگیر جنگ تمدن‌ها هستیم رد کنند. اوباما در حضور بیش از 60 کشور نمایندگان بیش از 60 کشور و سازمان جهانی سخنرانی می‌کرد. او گفت پیشینه پیچیده بین غرب و خاورمیانه وجود دارد، ولی با این حال نباید غرب را مقصر وقایع خاورمیانه دانست. رئیس جمهور ایالات متحده آمریکا اضافه کرد که مقصر خواندن غرب در قبال مشکلات خاورمیانه و طرح این ادعا که کشورهای غربی به دنبال سرکوب مسلمانان هستند تنها بنیادی برای شکل گرفتن گروه های تندرو فراهم می کنند و این گروه ها بر اساس آن خشونت خود را توجیه می کنند که به ضرر همه است. باراک اوباما با اشاره به عملیات نظامی ائتلاف بین المللی تحت رهبری آمریکا علیه نیروهای گروه موسوم به دولت اسلامی در عراق و سوریه یادآور شد که کشورش هر زمان لازم باشد علیه القاعده در یمن و سومالی نیز وارد عمل خواهد شد. اوباما تاکید کرد که برای مبارزه با افرادگرایی لازم است که با فساد مالی و نابرابری اقتصادی و جنسیتی نیز مقابله شود و گفت فقر باعث تروریست شدن افراد نمی شود، ولی این جوامع نابرابر بستر مناسبی برای تروریسم هستند. راستی در این گیروداری که خاورمیانه در اون گیر کرده است، در این خاورمیانه این که ظاهرا حرف آقای نتانیاهو خیلی هم بیراه نیست که کشورهاش در حال از هم پاشیدن و تجزیه شدن هستند، راستی آیا در این خاورمیانه با همه ظرافتی که رسانه های آمریکا این روزها نشان میدهند، نمیدونم چند درصد شما متوجه شدید، تمامی این اخبار و کشورهای حامی تروریسم که نام ازشون برده میشه نه کسانی که تهیه کننده برنامه هستند و نه مهمانان اونها نامی از ایران نمیارن، همه کشورها رو ذکر میکنند به جز ایران. البته من بیشتر منبعم شبکه CNN در ایالات متحده آمریکاست.
برای من خیلی جالبه. حالا با تمام این که این یه جنبه مثبتی که لااقل نام کشور ما رو نمیارن، ولی کشور ما از این دامی که درش گیر کرده رها خواهد شد، با توجه به اینکه از رهبری خردمندی برخوردار نیست و همه این جنایاتی رو که گروه های تروریستی امروز انجام میدن، ما از بدو انقلاب اسلامی توسط گروه هایی که امروز حکومت کشور ما رو به دست دارن شاهد و ناظر بودیم، گاه به مراتب وحشتناکتر از آنچه که داعش داره انجام میکنه. صحنه های اعدام جوانان ایران در کردستان توسط خلخالی و دار و دسته او واقعا چیزی از سربریدن آدم ها در مقابل دوربین های تلویزیونی امروز نداره. آیا کشور ما نجات پیدا میکنه؟ اجازه بدید این رو به عنوان یک سوال اساسی برای پنل امشب، متشکل از آقایان مهدی جلالی، کاظم علمداری و جناب منصور فرهنگ، مطرح کنم و پاسخ دوستان رو به این پرسش بشنویم. قبل از همه چیز به خاطر اون بینندگانی که مایلن یک قطعه موسیقی در این برنامه بشنوند، یک قطعه موسیقی آرام با هم گوش میکنیم و آماده میشیم برای یک بحث فوق‌العاده ناآرام. نمیشه قصه ما رو یه لحظه تنها بذاره، نمیشه این غافله ما رو تو خواب جا بذاره، ما رو تو خواب جا بذاره. تو دلت بوسه میخواد من میدونم، اما لبت سر هر جمله دلش میخواد یه اما بذاره. شاید این عاشقی نمشیند دست و خن که بهر عشق بالای تو جهان نگرزن. ما برای پرسیدن نام گلی ناشناس چه سفرها کرده ایم، چه سفرها کرده ایم. ما برای بوسیدن خاک سر قله ها چه خطرها کرده ایم، چه خطرها کرده ایم. ما برای جاودانه ماندن این عشق پاک خون دل ها خورده ایم، خون دل ها خورده ایم. شب این عاشقی نمشیند دست و خن که بهر عشق بالا در خاموشی های ساحل می تپد در سینه هم دل. تو می آیی می تراود عطر بوسه در گل سرخ لبانت، می درخشد دیدگانت. چه زیبایی، چه زیبایی.
بمان که تا ابد هستیم به هستی تو بسته. بینندگان ارجمند، همونطور که خدمتون عرض کردم در پنلی که امشب داریم برای دیدن مهمترین وقایع و رویدادهای هفته گذشته و سایر مسائلی که به نظر میرسه لازم است در مورد اونها بحث کنیم، شرکت کنندگان مثل هفته های گذشته عبارتند از آقای دکتر کاظم علمداری. خیلی خوش آمدید. خیلی متشکر از دعوت شما. ممنونم که تشریف آوردید. جناب منصور فرهنگ، به شما هم سلام عرض میکنم. صدای آقای دکتر فرهنگ رو نداریم. من صدای شما رو دارم. بله، الان ما صدای شما رو پیدا کردیم. به هر حال امیدوارم حالتون خوب باشه آقای دکتر. متشکرم. آقای مهدی جلالی، به شما هم درود میفرستم. من هم درود. امیدوارم که حال شما هم خوب باشه و امشب بحث جذابی رو داشته باشیم. چند مسئله در واقع مورد نظر هست، اگر بتونیم امشب بهش بپردازیم. پرونده انرژی هسته‌ای است، تغییراتی که در همین هفته گذشته کرده، تحولاتی که در باره این پرونده اتفاق افتاده، بررسی مسئله محیط زیست هست در ایران، یک مسئله فوق‌العاده حساس و دردناکی است، و همینطور مسئله همین مبارزه با داعش و گروه‌های افراطی اسلامی، کشتن 21 مسیحی در مصر که من فکر میکنم یه علامت خطر بسیار بسیار بزرگ هست، و بالاخره این سوال آخر که در رابطه با این موضوع هست رو اول مطرح میکنم دوستان، و اون این است که واقعا شما فکر میکنید که مملکت ما با توجه به اینکه یک نوعی از همین تروریست های اسلامی، افراطی های اسلامی برش حکومت میکنن در طول 36 سال گذشته، و اگه ما تحولی میبینیم، این تحول ناشی از این است که به هر حال پایه هاشون محکم شده در طول این 36 سال، دیگه ادامه دادن به سبک دوران خلخالی در ایران نه خریداری داره نه میتونه عملی باشه، ضمن اینکه نقض حقوق بشر با همون شدت و حدت کماکان ادامه داره. همین خبرگزاری های بزرگ هنوز تایید نکردن، ولی خبر تایید نشده این است که مثل اینکه سامان نسیم اعدام شده، علی‌رغم همه تلاش هایی که انجام شده. امیدوارم نشده باشه، به همین جد خبر رو خیلی مشکوک دارم بیان میکنم، ولی همه قرائن نشون میده که راه نجاتی برای این جوان نیست، ولی امیدوارم باشه. به هر حال اون چه که داره اتفاق میفته، یک داعش سازمان یافته شیک و مدرنه که اگر فکر میکنم داعش هم 36 سال از حکومتش بگذره، ما باید یه تحولی رو در چهره ها در نحوه عملکرد داعش داشته باشیم. این همه مقدمه رو چیدم برای اینکه این سوال رو مطرح کنم، آیا ایران راه نجاتی داره واقعا؟ ممکنه ادعی بگن که تو داری تخم یأس میپاشی، ولی شما بگین که تخم امید چه نشانه هایی درش هست که ممکنه که ما بتونیم برای این شرایط در منطقه‌ای که دیگه فقط کشور خودمون هم مطرح نیست، تمام حاشیه های ایران هم مطرحه و ما نمیتونیم اونها رو ندیده بگیریم، از این ماجرا سر سالم به در بریم. آقای دکتر فرهنگ، اجازه بدید قبل از پاسخ گفتن به سوال شما یک نکته ای رو من در اینجا مطرح کنم که ارتباط به پاسخ های مختلف به سوال شما هم داره، و اون اینی که وقتی ما پنجشنبه ها اینجا جمع میشیم و میخوایم راجع به وقایع هفته و که مربوط به کم و بیش مستقیم یا غیر مستقیم به ایران بحث و گفتگو بکنیم، برداشت من اینه که هدف این نیست که ما بیاییم حرفای دلخواه خودمون رو بزنیم، بیان راجع به نفرت و مخالفت و ضدیتی که با جمهوری اسلامی داریم در اینجا مطرح کنیم، چون از این جهت واقعا مواضع ما رو به قالب بینندگان شما همه میدونن و تکرار اون حرفا به خودی خود کمکی به درک و فهم مسائل نمیکنه، بلکه هدف در واقع اینه که بیایم این وقایع رو، اون چیزی که هست ببینیم، یعنی انگیزه
هدف و پیامدهای محتمل یا ممکنه یک اقدامی رو، یک رفتاری رو، یک سخنرانی رو مطرح بکنیم، خصوصا در رابطه با ایران به منطقه خاورمیانه. بنابراین ممکنه که بنده تفسیری بدم که خودم هم با این تفسیر مخالفم، ولی این تفسیر رو با توجه به واقعیات موجود دارم عرضه میکنم، نه واقعیات ارزشای دل خودم. این موضوع به نظر من خیلی مهمه، خصوصا برای ما ایرانی ها. غالبا این بحث ها میخوام ببینیم یکی خوب بد، طرفدار ضدیت، این که همه این حرف هم جای خودش رو داره و مهمه، ولی برخورد با واقعیت اون چیزی که هست بسیار بسیار مهمه. اگر ما بخوایم یک تحلیلی برای آینده ای ایران یا تحلیلی از مسائل کلی جامعه داشته باشیم، بنابراین وقتی میگیم ایران راه نجاتی هست، اگر مقصود شما اینه که آیا یک حرکتی در ایران هست، یک نیروی سیاسی در ایران هست که رژیم فاشیسم مذهبی ایران رو به چالش کشیده، که این نیرو بالقوه توانایی موفقیت علیه رژیم داره یا نه، متاسفانه باید گفت که در حال حاضر چنین نیرویی در ایران وجود نداره. ولی اگر نگاه بکنیم راجع به تضادها و تناقضها و به طور کلی این تضادها و تناقضات و تصفیه دائمی رژیم در طی این 36 سال، در کنار نفی و نفی حقوق بشر و غیر ساله کمه اونها رو میدونیم و وجود داره، ولی در درون خود رژیم این تضادها و تناقضها و این فساد رو به گسترش، فسادی که به طور اجتناب ناپذیر نتیجه استبداد هست، ولی واقعا در جمهوری اسلامی فساد مادی به این سرعت و به این وسعت واقعا غیر مترقبه است، خصوصا کسانی که با ایده های معنوی میخواستن بیان حکومت بکنن. ولی در چارچوب رژیم من فکر میکنم که رژیم ایران به طور اجتناب ناپذیر به خاطر ماهیت ضد و نقیضی خودش، به خاطر ماهیت استبدادی و فساد خودش، با بن‌بست اجتناب ناپذیر روبرو میشه. کی و چگونه این از نظر تاریخی قابل پیش بینی نیست، ولی اون چیزی که قابل پیش بینیه که من همیشه میخوام بهش توجه بکنم اینه که آیا وقتی اون زمانی که این رژیم فروپاشی، این رژیم 2 ساله، 5 ساله، 10 ساله به دلایل داخلی و خارجی و بیش از هر چیزی به دلایل ماهیت فاسد و استبدادی و متضاد درونی رژیم از نظر اقتصادی، اجتماعی، روابط بین الملل، آیا در اون موقع نیروهایی که مدعی طرفداری از دموکراسی و حقوق بشر هستند، آیا اونها آمادگی این رو دارن که در چارچوب یک ائتلاف وسیع بتونن نیرویی باشن برای شرکت در تصمیم گیری و قدرت؟ یعنی میخوام بگم که به طور کلی نیروهای طرفدار دموکراسی مجبورن، نه از انقلاب مشروطه درس اساسی گرفتیم، نه از حرکت مصدق و جبهه ملی درس اساسی گرفتیم، برای اینکه باز اون آمادگی وجود نداشت، و وقتی هم که انقلاب شد در واقع تشتت وسیع نیروهایی که حداقل مدعی دموکراسی بودند زمین ساز و در واقع راهی بود برای تسلط فاشیست‌ترین و دست راستی‌ترین عناصر. بنابراین سوال مهمی که سوال می‌کنید، اگر بخوایم در چارچوب واقعیت‌ها بهش نگاه کنیم، باید ببینیم که آیا ایرانی‌ها چه در داخل و چه در داخل کشور در جهت ایجاد نهادهای دموکراتیکی حرکت می‌کنند، رفتار و کردار دموکراتیکی با همدیگه دارن که اگر فردای موعود پیش اومد و باز فرصت آزادی ما در ایران داشتیم، دیگه نسل ما که به خاک خواهد رفت ولی فرزندان ما، آیا در اون موقع رفتارشون با رفتار گذشته تفاوت خواهد کرد یا نه؟ وگرنه اتفاقی که در ایران افتاد یه اتفاق 100% بومیه، کسانی که در ایران حکومت میکنن با همه فساد و جنایاتشون همه ایرانیه، تشکیلات سرکوبشون همه ایرانی هن. از خارج کسی رو به ما تحمیل نکرده. بنابراین ما باید تو آینه نگاه بکنیم و بگیم که این فرهنگ
این رژیم رو بار آورده، این تاریخ این رژیم رو بار آورده و نقش نیروهایی که تحت تاثیر مدرنیته و آزادی خواهی و دموکراسی در برابر این رژیم، نقش اونها از نظر تحلیلی و از نظر آمادگی برای استفاده از فرصت‌های آینده چیست؟ متشکرم آقای دکتر. آقای مهدی جلالی. آقای جلالی بفرمایید. آقای جلالی سوال شما فیزیک در واقع فکر میکنم که یک بحث کامل شاید چند جلسه ای رو ببره در مورد اینکه آیا ما میتونیم در ایران تغییری شاهد باشیم یا نه. من به جد معتقدم که چون این تغییری رو باید شاهد باشیم، باید به دنبالش بریم. واقعیت ها در بیرون وجود ندارن، واقعیت ها رو ما میسازیم و چون این اراده ای رو برای ساختن واقعیت ها باید داشته باشیم. من شخصا هدفم از اینکه هر پنجشنبه بیام در این برنامه شرکت کنم تحلیل سیاسی نیست. در دورانی که شما به هر حال من رو میشناسید، در دورانی که دانشجو بودم تحلیلگر سیاسی هم بودم، برنامه های تلویزیونی داشتم و تحلیل سیاسی ارائه میکردم، مقالم مینوشتم. الان هدف من تغییره، هدف من تغییره به طور مشخص کشور خودم، مناطق یعنی جوامع خاورمیانه است، به خاطر اینکه من به عنوان یک شهروند ایران الان دیگه نمیتونم، یعنی الان عوض شده، 10 سال پیش اصلا این حرف رو نمیتونستم بزنم، ولی الان میتونم بگم که نمیتونم تغییری رو در ایران شاهد باشم در حالی که عراق همین وضعیت رو داشته باشه، در حالی که سوریه همین وضعیت رو داشته باشه. ما در واقع به نوعی دارای یک هویت جهان وطن شدیم، یک مفهومی در علوم سیاسی به وجود آمده به عنوان شهروند جهانی که اتفاقا برخلاف بقیه مراکز قدرت که خیلی قابل اندازه‌گیری مجربل نیستن از جهت شاخص‌های علوم سیاسی که بتونیم قدرتشون رو ارزیابی بکنیم، شهروند جهانی قدرتش قابل ارزیابی هستش. شما از شبکه‌های اجتماعی میتونید بگیرید که ببینید که چه شکلی افکار عمومی ساخته میشه و چه شکلی اثر میذاره روی استیت‌ها و دولت‌ها. بنابراین اتفاقا قدرت ما به عنوان شهروندا در دنیا هزاران برابر گذشته شده، هزاران برابر 20 سال پیش شده و اگر همچین چیزی رو نبینیم اتفاقا واقعیت رو نمیبینیم و اثری که میگذاره. مثال بارزش در مورد ایران این هستش که خانم مسیح علی‌نژاد آمد یک ابتکار شخصی به خرج داد، تازه از توانایی‌های دیگران هم استفاده نکرد، شخصا این مسئله رو پیش برد، به نام آزادی‌های یواشکی کمپینی تشکیل داد سر این قضیه روی فیسبوک، انقدر اثر گذاشت که جبهه پایداری در ایران، گروه آقای مصباح، گروه‌های دیگه اومدن تظاهرات در خیابان گذاشتن برای حجاب. یعنی حتی حکومت به این کمپین اینترنتی پاسخ داد. نشون میده که ما میتونیم روی افکار عمومی اثر بذاریم و تغییرات ایجاد بکنیم. فقط تفاوتش اینه که این تغییرات اگر با مایندست گذشتمون، اپوزیسیون که چند نفر مثلا شیخ و شیوخی که مثلا سرشناس هستن بیان بشینن، عین مثلا افغانستان این اتفاق افتاد، در روم کنفرانسی گذاشتن، شیخ و شیوخ اومدن نشستن برای کشورشون تصمیم بگیرن، این دوره ما گذشته. اینکه 4 نفر اپوزیسیون سرشناس بلند شن بیان با هم بشینن در یک جمعخانه و انجمنی با هم بشینن بخوان چیزی رو تغییر بدن اتفاق نخواهد افتاد. مدل تغییر کلا عوض شده، نه انقلاب نه اصلاحه، هیچ کدوم از اینها نیست. تغییرات اتمیزه تر هستش ولی اثرگذار هستن. خود حکومت جمهوری اسلامی تا همینجاش یک عالمه تغییر کرده نسبت به 5 سال پیش 10 سال پیش. این تغییرات از درون در واقع این ارگانیسم رو میپاشه، از درون این ارگانیسم مزمحل میشه. ما این رو خواهیم دید. به هر حال این از هدف من هستش، ولی مشخصا هم در این مورد 2 تا تز روشن دارم که خوشحالم که بعد از سالها یه مقداری ذهنم منسجم شده سر این و در حال نوشتنش هستم. اینکه ما هیچ راهی نداریم، نه آقای اوباما بگه آقا این اسلام نیست تروریسمه، هر چی بگن یک دروغی در این وسط وجود داره. اگر داعش وجود داره، اگر القاعده وجود داره، اگر رژیم جمهوری اسلامی وجود داره، اگر عربستان وجود داره، اونهایی که حکومت اسلامی رو به عنوان حکومت دارن میذارن، جوامع اسلامی داریم اندونزینا ولی حکومت اسلامی ندارن، اونهایی که حکومت اسلامی رو دارن مطرح میکنن، هدفشون تروریسم نیست، هدفشون برقراری قانون شریعته و غیر از این نیست. هر کسی غیر از این بگه دروغ داره میگه
و دست آخر باید به این نتیجه برسه که مشکل ما برقراری قانون شریعته. در این شکی نیستش. این از قسمت سیاست داخلی جوامع خاورمیانه. از جهت سیاست خارجی هم که فکر میکنم دقیقا همین تقابل غرب با خاورمیانه که آقای اوباما گیج هستش هنوز و در این باره داره صحبت میکنه، این هستش که غرب مبنای به وجود آمدنش، تأسیس استیت، به وجود آمدن قانون در غرب لیبرالیسم بوده. بنابراین به جای اینکه دموکراسی سازی بکنه باید بره آموزه های لیبرالیسم رو ترویج کنه و مادامی که در جوامع خاورمیانه ما دارای استیت های قوی با قانون لیبرال نباشیم، همین آش و همین کاسه ادامه خواهد داشت تا اضمحلال جوامع. خیلی روشنه به نظر من این نکته. خیلی متشکرم آقای دکتر علمداری. بله، خب من معتقد هستم که رژیم جمهوری اسلامی دیگر برخلاف دوران آغازین بعد از انقلاب بر اساس ایدئولوژی و اعتقادات مردم حکومت نمی کنه. اساس حکومت جمهوری اسلامی یکی سرکوب مردم هست، ترس و وحشتی که ایجاد کردن و همونطور که اشاره کردید یک جوانی که در 17 سالگی معلوم نیست اصلا چه نقشی داشته، امروز میخوان اعدامش بکنن. این رو نه به خاطر اینکه این آدم رو فقط حذف کنن، بلکه میخوان ترس و وحشت رو در جامعه دامن بزنن، دامن نگه دارن و مردم بترسند وارد صحنه بشن مبارزه بکنن. یکی این از عوامل بقای رژیم همین سرکوب است. دومی مسئله درآمد نفت بود که امروز خیلی کاهش پیدا کرد. این نکته مهمی هست. می‌دونید اینکه تا زمانی که درآمد نفت فراوان داشتن، فنلتون فقط نفت نیست، تمام منابع زیرزمینی غنی که در اختیار اینها هست من جمله گاز و نفت، میتونستن با امکانات مالی که در اختیارشون هست هم وسایل سرکوب رو تأمین بکنن، هم آدمها رو به طرف خودشون بکشونن، هم که در چپاولی که با هم دیگه دارن میکنن هم دیگه راضی بکنن، همه دیگه سهمی بردارن از این وسط. الان فاکتور دوم داره میلنگه، اینا وضعیت اقتصادیشون خراب شده و همه‌شون تقریبا به درجات مختلف معتقد هستن که وضعیت اقتصادی صرفا از تحریم نیستن، یعنی تحریم ها برداشته بشه باز این وضعیت ادامه پیدا خواهد کرد. معمولا دیکتاتورها، رژیم های دیکتاتوری ده ها سقوط میکنند، منتها مرحله به مرحله ممکن سقوط بکنند و چه خوب است که مرحله به مرحله سقوط بکنند، چون سقوط ناگهانی دیکتاتورها به معنای نیست که پشتش دموکراسی خواهد آمد. بیشتر شانس این که باز تجربه اینو نشون داده، بیشتر شانس این است که دیکتاتوری جای دیکتاتوری قبلی رو بگیره خیلی زیاد هست. انقلاب 1357 ایران نمونه خیلی برجسته این هست. در کشورهای دیگه هم وقایع اتفاق افتاده زمانی که دیکتاتوری با یک انقلاب، با یک زور، با یک صدای نیروی خشونتی برطرف شده و کنار رفته، جاش یک خشونت جدیدی اومده و کم کم پای خودش رو مستحکم کرده. ولی در جاهایی که این پله پله انجام گرفته، شانس بقای اون اصلاحاتی که از درون اتفاق میفته و اینکه بتونه زمینه ساز ورود دموکراسی بهش باشه خیلی زیادتر میشه. آنچه که در مورد نظر من هست در این حالت، در این وضعیت در مورد ایران این است که امروز به دلیل وضعیت بد اقتصادی تضاد درون رژیم، جناح رژیم بالا گرفته، به حدی رسیده که روی مسئله اتمی دارن قایم موشک بازی میکنن، به این معنا که تیم مذاکره کننده با آمریکا اطلاعاتی که رد و بدل میکنه مخفی میکنه، در جامعه پخش نمیکنه، نه به خاطر اینکه از مردم بترسه، به خاطر از اون گروهی میترسه که رفسنجانی است، چون تکفیری های خودمون و گفتین تکفیری های ما با تکفیری ها مثلا نام دیگری است برای داعشی ها، دست کمی از اونها ندارند. واقعیت هم همین است، هم که شما اشاره کردی اینم داعش دیگری هستند در جامعه ایران، با ترس و وحشت و ترور دارن حکومت کردن. اون داعشی ها نمیخوان یک رابطه عادی با جهان غرب به ویژه آمریکا برقرار بشه. از جمله شخص خامنه ای در این وضعیت هست و وحشت دارن از اینکه یک رابطه عادی برقرار بشه. دلیلش هم این است که تحلیلش هم این است که یک رابطه عادی سرانجام اینا رو وادار به عقب نشینی خواهد کرد و نمیتونن هم با آمریکا رابطه عادی داشته باشن، هم برن شعار مرگ بر آمریکا بدن، هم پرچم آتیش بزنن، یک شود انتخاب بکنن. و اگر بیان با آمریکا کنار بیان، سازش بکنن، مذاکره بکنن، روابط عادی برقرار بکنن، از این انزوا بیرون بیاند،
ناچار هستن که یک سری مناسبات دیپلماتیک جهانی هم بپذیرن، از اون وحشت دارن. بنابراین درون پاشی که لغت دیگری است آقای جلالی هم به اشاره کرد احتمالش بسیار زیادتر از فروپاشی نظام هست. فروپاشی یک ناعمل قوی خارجی، قادر آلترناتیو خارجی میخواد که بتونه خارج به این معنی نیست خارج از ایران، خارج از رژیم میخواد که بتونه در برابر قدرت سرکوب رژیم ایستادگی بکنه، مردم رو بسیج بکنه. با اون وجود نداره در حال حاضر. دکتر فرهنگ اشاره کرد که ادعا زیاد هست ولی اینکه بیان تن بدن به یک خواسته مشترک دموکراتیک خیلی ضعیف است در ایران. ولی اینکه در درون رژیم به دلیل مشکلاتی که خودشون پیدا کردن، باند رفسنجانی و روحانی در برابر اون باند دیگر بخوان مشکلات رو حل بکنن و کل رژیم نظرم بره، چون اونا به نظر میاد که تحلیلشون این هست که اگر همین روند ادامه پیدا بکنه سرانجام کل رژیم خواهد رفت، که به نظرم درست هم هست، تحلیل نادرست نیست. ولی اون جناح از این که حتی رفسنجانی و خاتمی و روحانی بتونن دستاوردهایی داشته باشن، موفقیت‌هایی نشون بدن در جامعه که بتونن حمایت جامعه رو بگیرن در انتخابات بعدی برام نشون، احساس نگرانی و ترس میکنن، به همین دلیل اینو خرابکاری میکنن. و این خرابکاری به معنای این است که کل رژیم رو دارن خراب میکنن به امید اینکه اونا خودشون دست برال نگه داشته باشن، بمونن در قدرت، بمونن. این یه وضعیتی است که من فکر میکنم که یکی از دو تا فاکتور مهم است. ولی فاکتور دیگری هم هست و اون این است که به دلیل وضعیت بسیار ناهنجاری که در منطقه ایجاد شده، هرج و مرج و کشتاری که ایجاد شده، که به نظرم یکی از عوامل این وضعیت در خاورمیانه خود جمهوری اسلامی هست و اون رو دائما تبلیغ میکنه، اکو میکنه، بزرگتر از اون چیزی که هست نشون میده، البته بزرگ هست ولی اون تلاش میکنه خیلی بزرگتر نشون بده. آرامش درون جامعه ایران رو که اینا با سرکوب نگه داشتن، با زور نگه داشتن، رو در مقابل اون هرج و مرج نگه داره و مقایسه بکنه و مردم راضی بکنه که ما در درون ایران اون وضعیتی که در عراق و سوریه و لیبی و غیر لمن هست نداریم. و این بخش به نظرم بخشی از جامعه رو قانع میکنه که حتی همین رژیم سرکوبگره با وضعیت اقتصادی بد، با فقر زیاد رو قانع باشه، نگه داره که تا ببینه در آینده چه اتفاقی خواهد افتاد. بنابراین من فکر اون تغییر ایجاد بشه، من فکر کنم تغییرات مشترکی هست که باید در کل منطقه به وجود بیاد. این یک موجی باید راه بیفته. معمولا تحولات جهانی توی این موج ها اتفاق افتاده و این موج باید شامل کشورهای دیگر هم بشه، صرفا در درون ایران نیست. متشکرم آقای دکتر فرهنگ. این نکاتی که دوستان اشاره کردن یه مقداری با نقطه نظر شما در یه جاهای زاویه داشت و تفاوت داشت. دکتر علمداری اشاره کرد به جای فروپاشی به احتمال درونپاشی. درونپاشی به نظر میرسه که خیلی چیز خطرناکتری باید باشه در داخل یک سیستم، یعنی اگر یه سیستمی از درون بپاشه و یه عامل قوی خارجی هم وجود نداشته باشه، آیا ما سرانجامی مثل بهتر از، میدونم حتما مثال رد میکنید، بهتر از لیبی پیدا میکنیم؟ البته ایران با لیبی قابل مقایسه نیست. شما نظرتون چیه آقای دکتر؟ درونپاشی مورد نظر من شورویه. بله بله، خب دیگه اونم همین تقریبا یه چیزای شبیه بود، منتها در اون بفهمید بدون دخالت، به خاطر تضادها و تناقضات فسادی که سالها در رژیم ریش ریشه دونده بود. من سوالتون رو نفهمیدم در واقع. آقای دکتر در اون پاشی، آقای دکتر علمداری اشاره کردند که در حال حاضر لاقل در این یکی دو سال سه سال آینده، نکته‌ای که خود شما گفتید، ادعایی هستند، نیروهایی هستند که ادعا میکنن ولی واقعا نیرویی نیستن که بتونن به فروپاشی این نظام کمک بکنن یا آلترناتیوی رو در ایران بر سر کار بیارن. آقای دکتر علمداری در توضیحات خودشون اشاره کردن به اینکه در ایران احتمال فروپاشی الان نیست ولی احتمال درونپاشی سیستم هست. بعدم در این توضیح کوتاهی که به من دادن، من وقتی مقایسه لیبی رو کردم، ایشون مقایسه شوروی رو کردن که ناگهان فرو پاشید. نظر شما چیه؟ ببینید، نمیدونیم واقعا. به طور مسلم اگر از فرو پاشی با دخالت خارجی رو بگیم، که به نظر من دخالت خارجی در ایران از جهت ارزش‌های دموکراتیک فاجعه بار خواهد بود. به بهترین نمونش هم اون چیزی که در افغانستان و عراق و لیبی می‌بینیم، که
از بد به بدتر رفتن. واقعا برای روزگار ما غیر قابل تصور بود که روی روزی مردم در عراق دلشون برای صدام حسین تنگ بشه و یا در لیبی دلشون برای قذافی تنگ بشه. و این یه واقعیتیه که به وجود اومده، یه واقعیت تلخیه که باید واقعا برای اون بخشایی از نیروهای سیاسی ایرانی و غیر ایرانی و بین المللی که امیدوار بودن به جای این مستبدین بتونن، به جای این مستبدین نیروهای حداقل طرفدار ابتدایی‌تر اصول کثرت‌گرایی و همکاری و مدارا باشن، این یک تجربه واقعا دردناکی بوده. در همین شماره آخر مجله نیویورکر یه مقاله راجع به لیبی هست که واقعا خوندنش دردناکه که چه اتفاقی در اونجا افتاده. بنابراین من فکر میکنم که در ایران نیرویی که این رژیم رو به چالش بکشه بالقوه وجود داره. دقیقا حرف آقای علمداری صحیح که این رژیم پایگاه اجتماعی بسیار محدودی داره، منتها پایگاه اجتماعی در درون رژیم منافع داره. یعنی برخلاف آجان رژیم شاه که منافع اقتصادی خودش رو در چارچوب ادامه سلطنت پهلوی نمیدید، پاسدارا موقعیت خودشون رو، برنج خودشون رو، خونه خودشون رو، تمام سابسیدی رو که میگیرن از دولت، خودشون، خانواده هاشون و اینها همشون رو تا کنون اینها متعلق به این رژیمی میدونن که داره به هر حال اینها رو تغذیه میکنه. یه اقلیتی در اونجا هست، میتونه 15% باشه، میتونه 20% جامعه باشه، اینو ما نمیدونیم. ولی تردیدی من ندارم بر مبنای سنجش افکار وسیعی که در ایران شده، بر مبنای اطلاعاتی که داریم، بر مبنای فعالیت‌های وسیعی که در ایران نه به عنوان تشکیلاتی بلکه به عنوان فردی و در رسانه‌ها می‌بینیم، اکثریت بزرگ مردم از این رژیم نفرت دارند و آرزومند سرنگونی این رژیم هم. ولی این خواست بالقوه زمان میخواد و موقعیت میخواد که به خواست بالفعل در بیاد. در اینجاست که وقتی میخواد به خواست بالفعل در بیاد، اینجا نقش افراد ایرانی و گروه ها و اینا در ایجاد اون وضعی که بتونیم ما در جهت کثرت‌گرایی و دموکراسی حرکت بکنیم دقیقا چیه؟ این منتظر اگر کسی باشه که این رژیم ساقط بشه، اگر فردا، بذارین این مثال بزنم برم، اگر فردا در ایران همه ما از همه آزادی ها برخوردار بشه، بیاین فرض بکنیم که فردا در ایران یک انتخابات آزادی هست و تمام ایرانی ها بدون ترس و با نهایت آزادی میتونن مواضع خودشون رو با رأی دادن روشن بکنن، من فکر میکنم که در اون موقع اشتباه اگر نکنم شاید گروه اسلامی باز هم اگر 15% یا 20% مردم رو بتونه به دنبال خودش بسیج بکنه، شاید بازم قوی ترین گروه در ایران باشه. برای اینکه اگر اون 80%، اگر اون بقیه کسانی که به سیاست علاقه دارن به تیک پاره های زیاد اتمیزه شده باشن که دقیقا بعد از انقلاب اینطوری بود، و یا برگردیم به مصر، در مصر بعد از سرنگونی آقای حسنی مبارک وقتی فعالیت های انتخاباتی شروع شد، نیروهای چپ و لیبرال و طرفدار دموکراسی 10 کاندید داشتن. و اگر من این مبارزه انتخاباتی اینا رو دنبال کردم و غالب فعالیت های خودشون رو علیه یکدیگه به کار می بردن، در حالی که اسلامی ها 1 نفر رو داشتن و به خاطر ایدئولوژی تمامیتگرا، به خاطر اینکه اون ایدئولوژی با فرهنگ توده ارتباط داشت، در انتخابات اولیه اخوان المسلمین 25% رأی رو آوردن. ولی فاجعه این بود که تشتت بین نیروهای طرفدار دموکراسی و کثرت‌گرایی اینقدر زیاد بود، یعنی اون واقعیتی که ما از نون شب بیشتر بهش محتاجیم، پدیده ائتلافه، نه اتحاد، ائتلاف. نتونستن به لیبی امروز به لیبی امروز به 100 دسته تقسیم شده، هر شهری، هر دهی، هر گروهی یه عده اسلحه دارن و در بر یکی به نام اسلام، یکی به نام ملی، یکی به نام‌های مختلف، هم یک خارجی هم در اونجا نیست. بنابراین این فرهنگ خود جامعه است
که در واقع باید در جهت کثرت‌گرایی و فهم ارزش‌های دموکراتیک پیش بره. و این فقط یه بحث تئوری نیست. اگه کسانی که میخوان در ایران آینده بهتری ببینن، این خاص رو باید در رفتار و کردار امروز اونها مشاهده کرد، برای اینکه فرصت به طور اجتناب ناپذیر پیش میاد، ولی آمادگی برای استفاده از اون فرصت نیاز به کار مستمر داره. متشکرم. آقای جلالی. نه از این وقت آقای فرهنگ جدید گذاشت مقداری زاد دارم. از جمله این که ببینید مثلا در مورد مصر رو مثلا بزنید، ببینید اسلام در مصر یک خواسته مدنی بود، این رو فراموش نکنیم. یعنی استیت، دولت در مصر دولت اسلامی نبود، دولت سکولار بود. هنوز اسلام نیامده بود به عنوان یک قدرت سیاسی تجربه بشه، بنابراین خیلی جذاب بود و مصری ها، جوانان مصری و اینها میخواستن که اسلام رو به عنوان یک مطالبه مدنی بیارن و بهش قدرت بدن. در ایران اینطور نیست، چون ایران بعد از بیش از 3 دهه اسلام به عنوان قدرت سیاسی تجربه شده، چون این اتفاقی رو احتمالاً نخواهیم دید که اسلامی ها بتونن ببرند. هرچند که من شخصا مشکل ندارم اسلامی ها ببرند، مثلا مشکلی ندارم که در یک نظام دموکراتیک سکولار در ایران یک آخوند بیاد رئیس جمهور بشه، هیچ مشکلی نداره. ما وقتی که در مورد سکولاریسم تعریف میگذاریم معمولا اشتباه میکنیم. اوائل میگفتیم جدایی دین از سیاست و دین غلطه، بعد گفتن جدایی نهاد دین از نهاد دولت، باز هم غلطه، به خاطر اینکه نهاد دینی میتونه وارد سیاست بشه، میتونه وارد دولت بشه، یک حزب مذهبی بیاد سر کار، هیچ مشکل نداره. موضوع اصلی قانون اساسیه. قانون اساسی که هیچ دینی رو به رسمیت نشناسه، و همونطور که ما در فرست امندمنت تبصره اول قانون اساسی آمریکا داریم، هیچ قانونی رو قانون اساسی اجازه نده به پارلمان که تصویب کنه که بر مبنای مذهب باشه. این مدل انجام شده در آمریکا، انجام شده در ژاپن، انجام شده در اروپا، انجام شده در بخشی از مثلا کشورهای اروپایی مثل دانمارک و اینا. البته در قانون اساسیشون اصلا چیز دارن، لوتران کریستیانیتی رو به عنوان یک فصل دارن، ولی 96% مردم ایتیست هستن. بنابراین به نوعی با قانون اساسی خودشون تونستن قوانین مدنیشون رو تفکیک بکنن و اون قسمت رو فقط به عنوان یک سمبل نگه دارن. اینها کارهاییه که تا حدود زیادی شده و تجربه های بشری هستش که ما میتونیم ازش بیاموزیم. مسئله بعدی اینه که فرهنگ دموکراتیک رو من بهش اعتقادی ندارم. این یکی از چیزهایی که به نظر من مغالطه منطقی هستش و در ذهن خیلی از ما هستش که باید اول برای دموکراسی ما فرهنگش رو در خودمون پیدا بکنیم. خب اینجوری بریم و 50 سال 60 سال دیگه برگردیم ببینیم آیا فرهنگش رو پیدا کردیم، کار فرهنگی بکنیم. شیکم هستش، سکسیه وقتی که بگیم آقا ما می‌خوایم کار فرهنگی بکنیم، آقا ما می‌خوایم کار حقوق بشری بکنیم، ولی بگیم کار سیاسی بده، منفی هستش. بنابراین این فضا هم در به عنوان یک فضای انفعال در ذهنیت ما خیلی شکل داره. این رو بیانش میکنیم. من معتقد هستم که دموکراسی قانونه، هیچ چیزی به جز قانون نیست. ما ماینوریتی ایرانی رو میبینیم در آمریکا از دزد و کلاش و متقلب و انسان شریف و همه جور ماینوریتی ایرانی در آمریکا وجود داره، زندگی داره میکنه، ولی در یک قانون دموکراتیک داره پیش میره. به اتفاقا ماینوریتی بسیار خوبی هم هستش. فرهنگ دموکراسی به دست آورده؟ نه، اول قانون اومده خودش رو ضابطه مند به اون قانون کرده. بنابراین این بحث فرهنگ دموکراسی هم افرادی مثل محمد قوچانی اینها هم در داخل میگفتن که میخواستن بیان که آقا ما مثلا از اوائل انقلاب که بکش بکش خلخالی بود تا زمانی که به خاتمی رسیدیم که روحانی بود که لبخند میزد خیلی پیشرفت کردیم، بعد قدر همین رو بدونیم و همین جام به قول معروف قدم به قدم بیایم جلو. اینطور نیست. ما با استانداردهای جهان یکی از عقب افتاده ترین کشورها هستیم و نسل جدید داره این استانداردها رو مقایسه میکنه. پای فیسبوک نشسته، پای اینترنت نشسته، نسل قبل هنوز انقدر در مقابل آشنا با اینترنت نیست. بنابراین مدل‌های تغییر و مدل‌های قدیمی تو ذهنشه، مدل‌هایی که در گذشته انجام می‌شد. در خود مصر رو هم اگر نگاه بکنیم، مدل‌های تغییر، اصل تغییر روی اینترنت بود،
و از روی اینترنت ارگانایز میشد. ولی نیروهایی که در داخل بمبان نیروهای تردیشنال، نیروهای سنتی سیاسی وجود داشتن، تونستن اون موقع نقش ایفا کنن. اون هم به دلیل عدم تجربه اسلام سیاسی بود. نکته آخر در مورد درون پاشی که آقای دکتر علمداری اشاره کردن، من اتفاقا به این موضوع همونطور که گفتم، این ارگانیسم از درون متلاشی میشه، کما اینکه تا حدودی شده. اصلا آقای احمدی نژاد، حالا بحثش طولانیه، حضور آقای احمدی نژاد در صحنه سیاست ایران نوعی از تلاشی ایدئولوژی جمهوری اسلامی بود و الان بعد از اون مسیر ادامه پیدا میکنه. ولی به خاطر اینکه ما نه یک شخصیت کاریزماتیک داریم، نه دنبال شخصیت کاریزماتیک هستیم، یعنی آخرین، به باور من، آخرین جنبش مدنی در ایران که شخصیت محور بود، کیش شخصیت درش بود، سال 88 بود و مربوط به آقای موسوی و آقای کروبی. تمام شد. ما تغییری رو بر مبنای شخصیت محور و رهبر سیاسی نخواهیم دید. حالا بنده اینجا نشسته، شما هم اونجا، این رو ببینیم که آیا این حالت خواهد شد یا نه. کلن فکر میکنم ذهنمون رو از تغییر باید عوض بکنیم. مدل‌های تغییر مدل‌های دیگری هستش و ممکنم هستش تا به حال در دنیا به وجود نیامده باشه. ما کشورمون ببینید یک سری مدل‌هایی رو به وجود آورد که تا زمان قبل از خودش به وجود نیامده بود. مثلا استبلیشمنت، تأسیس حکومت اسلامی چیز جدیدی بود. الان داعش و اینا رو من قبلا هم عرض کردم، فرزند جمهوری اسلامی داعش، بوکو حرام فرزند جمهوری اسلامیه. کسانی هستن که به جمهوری اسلامی نگاه کردن که قانون شریعت میتونه تأسیس بشه و تثبیت بشه و حکومت اسلامی برقرار بشه. برای اولین بار چون این اتفاقی افتاد، همه میخوان الگو بگیرن. عرض من تمام. سپاسگزارم جناب دکتر علمداری. بله، بذارید من یکی دو نکته در مورد صحبت‌های آقای جلالی بگم. اینکه قانون باید قانون دموکراتیک باشه شک نیست، ولی این قانون رو باید مردم بهش رأی بدن. اگر مردم فرهنگ دموکراتیک نداشته باشند، نگرش دموکراتیک نداشته باشند، دموکراسی رو نشناسند و نخواند، به قانون رأی میدن که میشه قانون جمهوری اسلامی. اینکه ما کوتاهی بکنیم و فکر بکنیم که یک ضرب میشه رفت یک قانون تصویب کرد که اون قانون همه چیز رو تضمین بکنه، حداقل تجارب این رو نشون نداده. نکته دوم که سکولاریسم، همون جدایی دین از دولت است. خب میره تو قانون البته این، ولی اون چیزی که باید عمل بشه این است که نهادهای دینی در دولت نباید دخالت بکنن. من تو کیشون درسته اشاره کرد، یک آخوند هم میتونه بدون که آخوند باشه بیاد رئیس جمهور بشه، ولی بخواد آخوند باشه فتوا بده، بخواد از موقعیت لباسش و احتمالاً منزلت اجتماعی و مذهبیش مردم رو گول بزنه که این نماینده خداست، این داستان ها دیگه وجود نداشته باشه، خب آخوندم باشه بیاد رئیس جمهور بشه. یه نظامی هم میتونه بیاد رئیس جمهور بشه، ولی یه نظامی هم بیاد از لباسش و موقعیت قدرت نظامیش استفاده بکنه بخواد در رأی مردم بگیره، اونم غلط است. بنابراین این دوتا قشن یا این دوتا گروه، قشن درست نیست، این دوتا گروه توی سکولاریسم زمانی میتونن در قدرت سیاسی جامعه، در مدیریت جامعه قرار بگیرن که ادعای فقاهت و نمایندی خدا رو اون کنار بذاره، اینم رابطهشو با ارتش قطع بکنه. نباید بگه نماینده ارتش هست، همزمان بخواد از نیروی ارتش استفاده کنه، حکومت به اصطلاح سکولار هم تو جامعه، حکومت به اصطلاح غیر نظامی هم تو جامعه اداره بکنه. این ارتباط حداقل توی جوامع مختلف تجربه شده، مشخص شده. در هر جایی که این دو گروه بخوان بیان حکومت بکنن و بخوان مدیریت بکنن، اما وضعیت ایجاد میکنن که یا در دیکتاتورهای نظامی وجود داشته یا در وضعیت جمهوری اسلامی تکرار شده. ولی من معتقد هستم که گذشته از این مسائل، شما اگر یه تجزیه تحلیل وسیع‌تری بکنید و ببینید که این واقعیتی که داعش درش به وجود آمده یا جمهوری اسلامی درش به وجود آمده یا شواهد گروه‌های شبیه به وجود آمدن، چه وضعیتی هست؟ این از آسمان نیفتادن، از همین جوامع خاورمیانه بیرون اومدن. من فکر میکنم که اینا نبود خود آزادی و دموکراسی، فقر، بی‌عدالتی اجتماعی، بی‌عدالتی سیاسی، سلطه حکومت‌های خودکامه و مسائلی از این دست، این واقعیتی ساخته که این تو این واقعیت نمیتونن زندگی بکنن، نفس بکشن و یه دم دور خودشون بسیج بکنن. بنابراین یک تغییر تحولات داخلی و عمیق در این کشورها لازم است که بتونه شرایط رو برای رشد و بسیج نیروهای مثل داعش خونسا بکنه. در ایران هم حالا شرایط انجام این کارها دیگه نیست، ولی در جایی که هست
یعنی جایی که معتقد است که میخواد با داعش مقابله بکنه، راه مقابله داعش این است که ببینه اینا چگونه دارن رشد پیدا میکنن، چه ایدئولوژی رو دنبال میکنن، چگونه میتونن ایدئولوژی رو خونسا بکنن که دنبال این ایدئولوژی حرکت نکنه. اون نیرویی که در قدرت هست میتونه رو انجام بده. در مورد ایران خب کاملا مسئله وارونه است، اینا دارن طوری عمل میکنن که مردم به همون ایدئولوژی که اینا بهش معتقد هستند و اینکه شبیه داعش یا هستند از طریق سرکوب و ارعاب و ایجاد وحشت در جامعه میخوان حکومت بکنن، در حکومت اصلا این کارا رو میخوان بکنن، جامعه رو اینجوری اداره بکنن. ولی وجود فساد گسترده در تمام این سیستم های خاورمیانه، دیکتاتوری و فساد، شما نگاه بکنید هم ایران از عراق امروز گرفته و عراق دیروز گرفته و لیبی گذشته و لیبی امروز و اسد، همینا به شدت فاسد هستند، به شدت دزدی میکنن، به شدت اموال مردم رو میبرن، به شدت دروغ میگن، به شدت سرکوب، همشون شبیه هم هستند. خب تا وضعیت همین گونه ادامه پیدا بکنه، نیرو خارجی هم اونجا وارد بشه، جز اینکه هزینه رو بالا ببره کاری نخواهد کرد، چون که وضعیت رو به هرج و مرج بیشتر برسونه و احتمالاً نیرو خارجی رو مقصر بدونن و بسیج بشن علیه نیرو خارجی، احتمالش خیلی زیادتره. سپاسگزارم. آقایون، تمام تحلیلی که دوستان ارائه میده، جناب دکتر فرهنگ، جناب والی، آقای جلالی، تمام این برداشت ها در دایره مسائل اصولی استقرار دموکراتیک، دموکراسی، لیبرالیسم، جدایی دین از سیاست و معضلات سیاسی که ما امروز باهاش مواجه هستیم قرار میگیره. در حالی که یه واژه‌ای که شما به کار بردید، فروپاشی از درون، درون پاشی، این واژه به نظر من باید بیشتر بهش دقت کرد که چندین عامل وجود داره جناب دکتر فرهنگ که در محاسبات ما اصلا مورد اشاره قرار نمیگیره. دیشب من در این برنامه مهمانی داشتم، آقای دکتر ناصر کرمی، کارشناس زیست بوم، دارای درجه دکترا در محیط زیست، یک شخصیتی که همکنون هم در ایران مورد قبوله، یعنی یک شخصیت معتبر و الان هم حدود یک سالی هست استاد دانشگاه، یکی از دانشگاه های کشور نروژ. ایشون 7 ماه پیش من باهاش مصاحبه کردم، گفت سرزمین ما اولین مسئلهش اینه که ما داریم به سوی یک سرزمین برهوت و خشک جلو میریم، به این معنا که ما اصلا کشورمون کشور کشاورزی نیست و این روندی که در توسعه اقتصادی اجتماعی ایران وجود داشته در طول این 36 سال ضربات جبران ناپذیری رو زده بر پیکر جامعه ایران از نظر کشاورزی. ایشون گفت باید دشت‌های کشاورزی ایران تعطیل بشه. در طول 7 ماه گذشته 285 دشت از 600 دشت کشاورزی ایران تعطیل شده و تعداد بیشتری هم میرود رو به اینکه تعطیل بشه. سدها، حالا مسئله این است که ویرانسازی این سدها خسارات بیشتری از ادامه حضور و وجودشون داره. استفاده از آب قنات باید متوقف بشه، چون ذخیره آب قنات ایران بیش از 4 سال دیگه نیست و کلیه قنات های ایران خشک خواهد شد. اینا واقعیاتی است که وجود داره، یعنی ما یه خیلی عظیمی از بیکاران جامعه روستایی داریم که اینها وقتی هیچ قوطه یا لایموتی نداشته باشن در روستاها، اینها به حاشیه شهرها مجددا هجوم میارن و معادله یه شکل دیگری پیدا میکنه. همه این عوامل به نظر میرسه به از هم، اگر جایی کسی کاری نکنه، گروهی کاری نکنن، نیرویی به وجود نیاد، به از هم پاشیدگی کشور ما میانجامه. نکنه من خیلی بد بینم آقای دکتر فرهنگ؟ من متاسفانه راجع به مسائل محیط زیست خارج از اون چیزی که در روزنامه ها میخونم دانشی ندارم که بخوام تحلیلی یا تفسیری راجع بهش بدم و توضیحات شما خیلی روشنگر بود. اما از نظر تاریخی میتونم بگم که یک کشوری میتونه، یه بخشی از جامعه میتونه گرفتار فقر و نابودی بشه ولی رژیم حاکم بر اون کشور بتونه تو قدرت بمونه. یعنی الزاماً
فقر و بیچارگی حتی 20%، 25%، 30% از مردم، خصوصا در جاهای در مناطق خشکسالی، الزاماً به موجودیت یک برای موجودیت رژیم خطری نیست به خودی خود. البته میتونه با عوامل دیگه تبدیل به چالشی بشه. ولی اجازه بدید یک نکته ای رو که شما اشاره کردین بهش در سخنرانی اوباما و من اون رو حتی در رابطه با ایران هم براش اهمیت زیادی قائلم، به این نکته اشاره بکنیم که اوباما مورد انتقاد بسیاری از دست راستی‌ها در آمریکا قرار گرفته برای اینکه میگه ما در مبارزه با تروریسم، در مبارزه با جنایات داعش با اسلام طرف نیستیم و به طور کلی سعی میکنه که از کلمه اسلام یا اسلامیست استفاده نکنه، حتی اگر پسوند تندرو و اینها را هم بخواد بهش اضافه بکنه. چرا؟ میگه برای اینکه داعش میخواد در واقع ایدئولوژی داره که این بر مبنای این ایدئولوژی تقابل موجود بین اسلام و ضد اسلامه و ضد اسلام به هیچ وجه محدود به معتقدین به ادیان دیگه یا بیدینان نیست، بلکه مسلمانانی هم که بدون قید و شرط به ایدئولوژی داعش تمکین نمی کنن همه ضد اسلام هم به دشمن هم باید نابود بشن. اوباما میگه این کلمه اسلام به این دلیل که توی توده های مردم در خاورمیانه در کشورهای اسلامی برد داره، اهمیت فرهنگی داره. توجه داشته باشیم که جمعیت تمام این کشورهای خاورمیانه در طی این 30 سال دو برابر شده و در قالب این کشورها 60% از جمعیت زیر 30 ساله، یعنی جوان، بیکار، ناامید و بنابراین به اصطلاح امکان این که مورد سوء استفاده قرار بگیره، یعنی آسیب پذیر از نظر روانشناسی، از نظر امید به آینده. و در این حال اوباما حرفش 100% درسته از نظر بعد که استفاده کردن از کلمه اسلام و ضد اسلامی شدن میتونه به رژیم حتی به اونها کمک هم بکنه. من اینه به عنوان یک کسی دارم میگم که از بیخوبان غیر مذهبی هستم. در ایران هم میخوام بگم با همه جنایات فسادی که ایران داره به نام اسلام میکنه، مبارزه با این رژیم نباید تبدیل به مبارزه با اسلام یا مبارزه با شریعت بشه، برای اینکه همین که مبارزه علیه شریعت و اسلام شد در دنیای واقعیت، نه در دنیای انتزاعی سعودی، توده های مردم ما، هر کسی فکر میکنه که امام حسین و امام حسن و امام علی و امام نقی و امام زمون در ایران برد سیاسیشون رو از دست دادن اشتباه میکنه. کم شده ولی این برد توی توده های قابل توجهی از مردم، شما هنوز سیرزنی ها و آشورا و تاسوعا این حرف ها رو ببینید که چه فعالیت ها و مجامعی در اونجا جمع شده. از این همیشه میتونه استفاده بهره برداری ابزاری سیاسی بشه. بنابراین ایرانیانی که میخوان با این رژیم مبارزه بکنن و در داخل کشور در این مورد حالا یا به خاطر مصلحت اندیشی و یا به خاطر تحلیل صحیح‌تر در داخل کشور، به هیچ وجه مبارزه با اسلام براشون مطرح نیست. دفاع از حقوق بشر مطرحه، مبارزه با استبداد مطرحه، وابستگی کشور مطرحه، فقر مطرحه، بیکاری مطرحه. این تمام مسائلی رو که در فعالین داخل کشور در سخنرانی هاشون مطرح میکنن همه در رابطه با نیازها و واقعیات زندگی مردم. اما در خارج از کشور متاسفانه میبینیم بیشتر حمله بر ضد اسلامه، که همه این حرفا بر ضد اسلام و شریعت از نظر انتزاعی و تو دنیای تئوری میتونه کاملا منطقی باشه، ولی به عنوان یک ابزار یا به عنوان بخشی از گفتمان سیاسی یک حرکت دموکراتیک به نظر من به هیچ وجه برد نداره. یعنی اون حرفی که اوباما راجع به داعش میزنه که ما با یه عده جنایتکار، با یک عده دزد، با یک عده آدمکش دیوانه طرفیم، اصلا اینها رو نگیم اینا مسلمونن. همین که بگیم مسلمونن دقیقا میتونن ازش استفاده بکنن و از این راه بتونن یارگیری بکنن بین اون بخشای جوانی که الان توضیح میدادم که آسیب پذیرن. در ایران ما هم همین، ما در واقع در خارج از کشور این مبارزه و پرخاشگری زیاد بر ضد مذهب، اگرچه دل خیلی از ماها رو که به طور کلی با این حرفا مخالفیم خنک میکنه،
ولی تأثیر مثبتی روی بسیج مردم بر ضد رژیم ایران نمیتونه داشته باشه، بلکه تأکید روی نیازهای مردم، روی فساد رژیم، روی استبداد رژیم از اهمیت سیاسی و تبلیغاتی خیلی بیشتری برخورداره تا حمله کردن به اسلام و شریعت. سپاسگزارم. آقای مهدی جلالی. خب اگر اجازه بدید من به این قسمتی که آقای دکتر فرهنگ اشاره کردن یه نکاتی رو در موردش بگم. مسئله یه اشکال نداره اگر موضوع بفرمایید. فعلا مسکوت بذارم اینجا. ببینید مسئله که وجود داره به البته یه مقداری خب کار فنی هستش، کار تئوریک هستش، ولی باید انجام بشه. من معتقد هستم تمام حرف من این هستش که نمیشه موضوع شریعت رو به هیچ عنوان میونبر زد، دور زد، انکار کرد. نمیشه با حقیقت روبرو نشد، نمیشه اسمش رو چیز دیگه گذاشتش. داعش میگه من اسلامم، بعد آقای اوباما میگه ایشون اسلام نیستش. خب این مضحکه. خب ما باید به حرف طرف گوش کنیم. آقای اوباما هر حرفی میزنه در مورد خودش ادعا میکنه من قبول میکنم. هستم من بگم نه ایشون آمریکایی نیستش، مثلا ایشون مال مالزیه. این نوع ما برگردیم به کتاب آنوار آقای کلازوویتس، هم میگه که دوتا فرمانده که با هم جنگ میزنن، جنگ میکنن، اول همدیگر ریکوگنایز میکنن. این طرف تعریف خودشو میده، رجزخانی خودشو میکنه، من میگه من فلانی هستم، پسر فلانی هستم، این طرف هم اینو میگه، هر دو قبول میکنن. نمیگه که آقا نه تو اونی که داری میگی نیستی که. واقعیت هستش. و بعدم مبنای الهیاتی قوی داره. من باز توصیه میکنم که دوستانی که بینندم هستن برن اون صحبتهای آقای ابوبکر بغدادی رو در مسجد موصل گوش بکنن. ایشون رئیس رهبر داعشه، داره خودش میگه ما کی هستیم. بعد ما میگیم سرطانه، ما هزار جور اسم روش میذاریم و خودمون رو گول میزنیم. خب بریم بشنویم ببینیم رئیسشون چی تو خودشو تعریف میکنه. میگه ما از پس 300 سال خواب جوامع اسلامی بلند شدیم. داعش در انتهای روایت خودش هستش، نه در ابتدای روایتش. سرطان نیست، انتهای روایتش، یعنی به منصه ظهور رسیدن روایتی است که جامعه اسلامی باید بیدار شه. همون جمله‌ای که آقای خامنه‌ای هم به عنوان بیداری اسلامی نام میبره، ولی خب جنبه شیعش رو میگه. این یک بیداری اسلامیه. اگر واقعا نمیشه مثل کپک سرمونو بکنید تو برق، نتیجه نمیگیریم. ببینید همین روند حرکت آقای اوباما رو نگاه کنید. شما به استیت آف یونیون آقای اوباما اشاره بکنید، چقدر پیش بود؟ یک ماه پیش بود. وقتی ایشون صحبت داره میکنه میگه ما داعش رو از سیاست کانتینمنت استفاده کردیم. یادم در همین جام صحبت کردیم در موردش. من برگشتم گفتم سیاست کانتینمنت کار نمیکنه. محصور کردن داعش، خب اونا که نشستن اونجا که محصور بشن، میان در اروپا بمبگذاری میکنن، در اروپا کشتار میکنن. آقای اوباما بعد از یک ماه به نتیجه رسید که همون حرفش هم کار نمیکنه. چند بار یک انسان باید به نتیجه برسه که کارش کار نمیکنه، نتیجه نمیده؟ الان اومده میگه که کنگره من رو اتورایز بکنه که من میخوام اسکلیت کنم جنگ با داعش رو، بتونم این کارو انجام بدم. بازم خوشحالم، بازم به فال نیک میگیرم که حداقل الان عقلش به این موضوع داره میرسه که به این سادگی نمیشه برخورد کرد. اما مسئله شریعت و تفکیکش که عرض کردم یه مقداری کار فنی و تئوریکه، با اسلام خیلی نکته مهمیه. ببینید ما جوامع اسلامی داریم که شریعت قانون لا آف د لندشون در واقع نیستن، قانون اساسیشون نیستن، دارن خوب زندگی میکنن. بیشتر جوامع اینجوری هستن. شریعت یک سری قانون اسلامیه که مردم خیلی هاشون، خیلی از جوامع اسلامی خودشون میتونن این تفکیک رو قائل بشن بین اسلام و شریعت. الان ببینید وقتی که شریعت تحمیل بشه، در جمهوری اسلامی تحمیل بشه، سنت روحانیت حوزه شریعت رو به عنوان تحمیل نمیپذیره. هفته پیش، تقریبا 10 روز پیش، آقای اسد صادق شیرازی، مرجع تقلیدی که در کویت، در بحرین، در عراق، در انگلیس، در آمریکا، در اروپا، در همه جا بخش بزرگ از شیعه ها مقلد او هستند، بسیار پرنفوذ از جهت جهانی، این توسط انصار حزب الله تبریز تهدید به مرگ شد، تهدید به ترور شد.
آقا صادق شیرازیه، آقا صادق روحانی رو نگاه بکنید، آقای آقا موسی شبیری زنجانی رو نگاه کنید، مراجعی که در قم هستن و سنتی هستن، از ابتدا میگفتن آقا شریعت رو نمیشه تحمیل کرد، اون زمان امام معصوم، امام زمان که بیاد، تا قبل از اون حکومت باید حکومت سکولار باشه، حکومت جائر باشه. این توی سنت شیعه بوده. اتفاقا برداشتن شریعت، مخالفت با شریعت، حفظ اسلام برای جوامع اسلامی. این رو به نظر من باید حتما در نظر بگیریم و این تفکیک رو اتفاقا افرادی مثل آقای اوباما و دیگران هم بفهمن که بین شریعه الله و اسلام تفاوت هست. سپاسگزارم. آقای دکتر عرم‌داری. بله، من صحبتم رو در دو قسمت انجام بدم. یکی مربوط به همون وضعیت محیط زیست ایران هست که خیلی به نظر میاد تخریب شده. بخش دوم صحبت هایی که آقای جلالی کردند. من فکر میکنم که خب من عملات اطلاعات اینقدر حرفه‌ای در مورد وضعیت طبیعت و محیط زیست ایران ندارم مثل آقایی که شما بهش اشاره کردید، ولی در حال در حد اطلاعاتی که خودم دارم این است که حدود 90% آبهای زیرزمینی و روزمینی ایران صرف کشاورزی در ایران میشه. اینجا حدود مثلا کالیفرنیا 80% این اتفاق میفته. 30% از اون 90% آبها هدر میره. بی معناست که سیستم آبیاری ایران بسیار سیستم کهنه و عقب مانده است و نمیتونه از آبهای موجود به بهترین نحو استفاده بکنن. دوم که سیستم جمهوری اسلامی به دلیل اون فساد بسیار گسترده که درش بوده، در این زمینه از فساد اون چیزی که نصیب طبیعت شده این است که بدون اینکه اطلاع داشته باشن که اگر یک چاهی یک جا زده میشه میتونه، یا یک سدی جایی ساخته میشه میتونه باعث بشه که در جای دیگر آب خشک بشه، باعث میشه که وضعیت طبیعت تغییر پیدا کنه، بدون استفاده از تخصصا و تکه بر اعتقادات و مکتبی بودن افراد، اینا رو در مصادر امور گذاشتن و اینها دستور دادن که خب به کشاورزا آب برسونن، بنابراین تند سد بسازن هر جا که میتونه. و همینطور که طبق اطلاعاتی خودشون باز اعلام میکنن، 30,000 حلقه چاه عمیق غیرقانونی زده شده، اونم از طریق همین پارتی بازی و ناخوند دستور بده بذاره اونم یه چاه بزنه، تخریب کردن. بنابراین من فکر میکنم که وقتی الان 75 میلیون نزدیک 80 میلیون جمعیت ایران در اون سرزمین در زندگی میکنه، اونجا که اینجور تخلیه کرد که مردم بخوان اونجا زندگی بکنن باید ترمیم کرد اونجا. بله، آب خیلی کم شده، وضعیت خیلی خطرناک است. همونطور که ایشون اشاره کردن، آقای عیسی کلانتری اشاره کردن، میتونه در آینده به سودان تبدیل بشه و سودان جمعیت 75 میلیونی 80 میلیونی رو نمیتونه در خودش نگه داره، به خصوص که آقای خامنه‌ای علاقمند است که جمعیت ایران خیلی بالاتر بره، جمعیت شیعه زیاد بشه، 400 میلیارد تومان هزینه گذاشتن برای اینکه تشویق بکنن خانواده ها بیشتر بچه دار بشن. یعنی نشون میده که شما یک دید ضد علمی، نه غیر علمی، ضد علمی پشت این حرکت وجود داره. تخریبی که 36 سال گذشته به دلیل فساد در اون حکومت اتفاق افتاده، الان اگر بخوان متخصصین بیان این رو ترمیم بکنن، درستش بکنن، راه حل نیست که بیان مزارع رو یا زمین‌های کشاورزی رو تعطیل بکنن، تبدیل به چی بکنن، از این چی در بیارن؟ وقتی زمین کشاورزی هم توش آب نیست، بدونید مثلا قنات‌های ایران آبش که مصرف میکنی تموم میشه، جانشین نداره برای قنات ها. بله، آبای زیرزمینی. بله، قنات سیستم یک تکنیک 2500 ساله است. امروز در هیچ، از اون زمان هم که در ایران در بخشی از آفریقا قنات ساخته شد جایی نبود، به دلیل وضعیت جغرافیای ایران قنات خیلی تکنیک درستی بود، ولی امروز کسی به قنات تکیه نمیکنه. که شما نگاه بکنید در دنیای مثلا پیشرفته صنعتی یا ابزار صنعتی مکانیزه هستش، اگرو بیزینس هست، چگونه از آبها دارن استفاده میکنن؟ آقای دکتر مسئله میدونی چیه؟ سر این بحث خیلی وای نسیم. دکتر میدونی چیه؟ آب نداریم که ازش استفاده کنیم. میدونم آب برای 80 میلیون آدم ما آب نداریم. ایشون حالا بیننده ای هم برای من تکست فرستاده، اشاره کنید که ایشون میخواد که این جمعیت برسه به 150 میلیون. بله. خب میگم که اینها، خب آیا اینها این شرایط وقتی به وجود میاد در درون پاشی بسیار رادیکالی که بعد همین گروه های داعشی ممکنه توش نفوذ کنن، تاثیر نداره؟ نه خیر، من همونطور که دکتر فرهنگ اشاره کرد،
این عامل میتونه به همبستگی درونی ملی ایران تبدیل بشه. یعنی همه به این نتیجه برسن که آب خونهشون رو باید با آب همسایهشون یه جور شریک بشن، یه کاری بکنن که آبها به مزارع برسه، نون بخورن. ممکنه برعکس عمل بکنن. شما نمیدونید که واقعا این فقری که ناشی از فقر طبیعت هست، فساد دستگاه هست، منجر به این بشه که مردم قیام بکنن علیه حکومت. چون قیام بکنن علیه حکومت، فردا چاها آبدار نمیشه، سدها و دریاچه‌ها که آبدار نمیشن که. خب یه عقل خیلی ساده بینا به نتیجه میرسه، یعنی اون نتیجه بخش نیست، اون راه حل نیست براشون. برعکس میتونه این باشه که بیان خب این مشکل ملی هست، این مشکل طبیعت هست، این بسته به ما تحمیل شده، بله اشتباه هم این حرفا رو میتونن بزنن. ولی به نظر من دلیل اصلیش فسادی هست که در ایران در دوران حکومت هست. بحث دوم من در رابطه با صحبت های آقای جلالی است. من فکر میکنم که صحبت آقای جلالی خب بخشش درست است که اینها ایدئولوژی، صاحب ایدئولوژی هستند، باید اون هم اون نکته هم در نظر گرفت. ولی اینکه صرفا به اون بچسبیم و بگیم که اینها اسلام هستند و نادیده بگیریم از تنوع تعابیری که از اسلام وجود داره، اون هم نادرست است. واقعیت این است که 1009 بیشتر از 1009 اسلام وجود داره یا تعابیر اسلامی وجود داره، 20009 تعابیر مسیحیت وجود داره. یه جا شما نگاه میکنید میبینید که اینقدر همین مسیحا خرافاتی هستن، از ایران هم ممکنه خرافاتی تر باشن. یه جا میبینید همین مسیحا در حال از ابزار دین داره استفاده میکنن، در همین آمریکا کانسرواتیو محافظه‌کارها که از نظر سوشالی اجتماعی رأی مردم رو جلب بکنن روی مسئله هموسکسوالیتی، روی مسئله طلاق، روی مسئله احتمالاً ایدز، چیزهای مختلف اینجور رو که از نظر اجتماعی برای محافظه‌کاران مذهبی مسئله مهمی هست، حتی رأی فقرا رو اینا جمع میکنن. کسانی که آدمهای یعنی حزب ثروتمندا هست، رأی فقرا رو جمع میکنن به خاطر این مسائل. برای همه جا از مذهب یک نوع استفاده یا سوء استفاده میشه. ولی مهم این است که ما به عنوان تحلیلگرها و محققین بیایم نگاه بکنیم ببینیم که آیا مذهب فقط یک نوع هست یا میشه نوع دیگر هم وجود داشته باشه. و اگر این نوع مذهب، این تعبیر از مذهب در منطقه خاورمیانه امروز خیلی گل کرده و میتونه حتی اروپایی ها هم به طرف خود جلب بکنه، ناشی از چیست؟ من در بحث قبلی گفتم فساد است. مدیریت تمام این منطقه مدیریت دیکتاتوری است، فساد است، بی‌عدالتی سیاسی است، نبود دموکراسی است، بی‌عدالتی اجتماعی است، فقر است، بیکاری است، همین مسائل هست. اگه کسی اینا رو نادیده بگیره صرفا به چسب مسئله اسلام، باید بره همون راه و روش نظامی که اینا اتخاذ کرده اون رو دنبال بکنه، که مثلا راه و روش نظامی این ایدئولوژی که آقای جلالی بهش اشاره میکنن رو از بین نمیبره. ایدئولوژی است، القاعده پیدا میشه، بعد طالبان پیدا میشه، میان بن لادن میکشن، جاش الزوارهی پیدا میشه، یکی دیگه پیدا میشه جاش ابوبکر البغدادی پیدا میشه، تموم شدنی نیست این داستان. متشکرم. خب ما میرسیم به بحث بعدیمون در زمینه کشتاری که از مسیحیان شد. 21 مسیحی مصری رو سر بریدند، ولی متاسفانه به برنامه به پایان وقت خودش رسیده و من بیشتر از 2 دقیقه وقت در اختیارم نیست و تلفن ها که میشد نمیشد اونها رو بگیری، ولی تعداد زیادی تکس من دریافت کردم و اگر اجازه بدید به جای طرح یه بحث تازه یکی از این پرسش ها رو من مطرح کنم. بله، میگویند که تخمی که در 36 سال پیش کاشته شد و اینها همه شاخه هایی هستند از اون و با اسامی متفاوت، یعنی همه اینها ریشه‌اش در جمهوری اسلامی است ولی شاخه هایی هستند که از اون برآمدن، اسامی مختلف پیدا کردن. آقای دکتر فرهنگ، شما با این نظر موافقید؟ تردیدی نیست که این تحولی که در خاورمیانه شده، انقلاب ایران نقش بسیار مهمی درش ایفا کرد و مبارزه اتحاد آمریکا و عربستان سعودی در مبارزه با اشغال افغانستان به وسیله اتحاد جماهیر شوروی. یعنی طالبان نتیجه سیاست خارجی آمریکا و عربستان سعودی بود که حدود 16 بیلیون دلار اینا خرج کردن. آمریکایی‌ها از نظر اسلحه دادن و آموزش نظامی دادن، عربستان سعودی از طریق پول دادن و مدرسه باز کردن،
و البته در اون موقع اینا بر ضد کمونیست مبارزه میکردن و رانالد ریگن هم به همین القاعده و اینها میگفت فریدم فایترز، اینا برای آزادی مبارزه میکنن، the equivalent of founding fathers. بنابراین اینها هم این اشتباهات به هر حال در گذشته مونده، در اون موقع تصور این که این پیامدهای ناخواسته و غیر قابل تصورم داشته باشه براشون نبود. انقلاب ایران و ماجرای افغانستان زمین ساز این فجایع بودن. اما فراموش نکنیم که در هر یک از این کشورهایی هم که امروز ما جنگ داخلی و خشونت آدمکشی درش میبینیم، همینطور که دکتر علمداری بارها گفته، استبداد، فساد، ظلم در درون هر کدوم این کشور، عراق رو بگیریم، سوریه رو بگیریم، مصر رو بگیریم، در درون هر کدوم اینها این فساد و استبداد وجود داشته که مردم رو به تنگ آورده. حالا نتونستن به نتیجه برسن، اون بحث دیگری است. اجازه بدین حرفم رو خاتمه بدم با یک انتقاد از آقای جلالی. ببینید وقتی اوباما این سخنرانی رو امروز اومد اونجا ایراد کرد، این سخنرانی براتون من بگم که حداقل 20 نفر با تخصصهای بسیار قوی اسلامی سیاست خارجی این تمام جملات این سخنرانی رو زیر نظر داشتن و تمام سخنرانی ها. این ما حق داریم بگیم که این سخنرانی اشتباهه، حق داریم بگیم که این بهترین روش مبارزه با داعش نیست، ولی بیایم از کلماتی مثل مضحک و نفهم استفاده بکنیم، این یک نوع ناپختگی سیاسی رو میرسونه که ما باید ازش پرهیز بکنیم. یعنی همین که گفتی یه نفر نفهمه و یه نفر داره حرفای مضحک میزنه، یعنی دیگه بحث با اون آدم امکان پذیر نیست. در حالی که من به شما قول میدم بر مبنای اطلاعات و مطالعه‌ای که روی سیاست خارجی آمریکا و دیپلماسی آمریکا کردم که این سخنرانی ها زیر نظر ده ها نفر مورد آزمایش قرار می‌گیرد. انتقاد از اونها بسیار ضروری و لازمه و اشتباه، امکان اشتباه بودن در اونجا هست، برای اینکه واقعیاتی که امروز در خاورمیانه وجود داره انقدر معضل و پیچیده است که به طور اجتناب ناپذیر تفسیرها و تحلیل‌های متنوع از اونها وجود داره. ما باید به این تفسیرها و تحلیل‌ها احترام بگذاریم ولی انتقاد بکنیم. ولی از کلماتی که در واقع فهم و شعور این انسان‌ها رو مورد سوال قرار بده پرهیز بکنید. سپاسگزارم. البته این حق برای جناب جلالی باقی هست که آقای اتاق فرمان یک دقیقه میتونیم بریم؟ بسیار خوب. آقای جلالی من تونستم یک دقیقه وقت بگیرم، چون همین الان 3 دقیقه از وقتم تجاوز کردم. بفرمایید شما اگه در یک دقیقه پاسخ های دکتر فرنگو دارید بفرمایید. کوتاه بگم. ببین من در واقع اشاره بکنم که ایدئولوژی اسلامی نیستش که مشکله. من اشارم به آقای دکتر علمداری هستش. فقه بدون هیچ تعارفی اینا نوشته شده است. ببینید زمانی که یک خلبان اردنی رو سوزوندن، من اشاره کردم رو فیسبوک هم اشاره کردم، ما عیناً در فقه داریم که گفته میشه که به کافر رو شده با رنج بکشید، رنج ببره. ما حدیث داریم که البته میگن که خیلی مستند نیستش که انسانی رو سوزوندن در صدر اسلام. بنابراین عیناً در فقه هستش. داعش 2 تا کتاب منتشر کرد که آقا ما کاری که داریم میکنیم عین شریعته. اینها تکسته آقای دکتر علمداری، این رو بعد بهش اشاره کرد و در واقع باید به نظر من شریعت رو برد به سمتی که به عنوان یک موضوع شخصی باشه. وگرنه اگر من، البته تعابیر مختلفی که شما اشاره کردید به مسئله اسلام رو قبول دارم، مسلمه که همچین چیزی وجود داره، ولی اشتراکش این قسمت حقوق و قوانین هستش که به صورت فقهی چه در سنی چه در شیعه نوشته شده و اتفاقا مورد توافق هر دو طرف هم هستش. این قسمت رو اگر بشه از سطح جامعه برداشت، حداقل ما چون این ادعایی رو داشته باشیم. جناب جلالی ناچارم، معذرت میخوام، فقط یه قول میدم برنامه آینده رو از انتقاد آقای دکتر فرهنگ دوباره این انتقاد رو میگذاریم، گوش میکنیم پاسخ جناب عالی رو، چون این حق برای آقای دکتر علمداری هم باید محفوظ باشه. شما به جای پاسخ آقای دکتر فرهنگ رو بدید آمدید سراغ آقای دکتر علمداری. به هر حال
از همه دوستان تشکر میکنم، از جناب جلالی، از جناب منصور فرهنگ و جناب دکتر کاظم علمداری. بینندگان عزیز، هر جا که هستید لبهاتون پر لبخند، دلهاتون شاد و روزگار به کام. سر اومد زمستون، شکفته بهارون، گل سرخ خورشید باز اومد و شب شد گریزون. گل سرخ خورشید باز اومد و شب شد گریزون. کوها لاله زارن، کوها لاله زارن، لاله ها بیدارن، لاله ها بیدارن، تو کوها دارن گل گل گل، آفتابو میکارن. یه جنگل ستاره دار.